يوم نطوي السماء كطي السجل للكتب. سبحان الله سبحان الله. كما بدأنا أول خلق نعيده وعدا علينا. سبحان الله وعدا علينا إنا كنا فاعلين. سبحان الله. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض الله سبحان الله. أن الأرض يرثها عبادي الصالحون. سبحان الله. إن في هذا لبلاغا لقوم عابدين. سبحان الله. وما أرسلناك إلا رحمة للعالمين. سبحان الله. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. माशाअल्लाह दोस्तान गिरामी, आज की अजीम शान महफिल ज़िक्र खुदा व जश्न मेराज सय्यद कायनात वजह तख्लीक कायनात दाना सबुल मौला कुल खत्मुर रसूल शम्सुद दुहा बदरुद दुजा सदरुल उला ताजदार उमम सय्यद कौनो मकाम इमामुल अंबिया हजरत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम, जो कि बफ़ैज़ान नज़र ज़ुब्दतुल आरिफ़ीन दरवेशुल आलमीन ख्वाजे ख्वाजगान पीर तरीक़त रहबर शरीयत जमाल नक्शबंद हज़रत ख्वाजा पीर बशीर अहमद नक्शबंदी मुजद्ददी रहमतुल्लाह अलैह अल मारूफ साहियारा वाले ताइदारे दरबार आलिया बिलालपुर शरीफ मदीनतुल औलिया मुल्तान और आज की इस बज़म की सदारत पीर तरीक़त रहबर शरीयत मजहर जमाल नक्शबंद हज़रत ख्वाजा पीर मोहम्मद मजहर अजीज नक्शबंदी मुजद्ददी मद्दज़िल्लाहुल आली सज्जादा नशीं दरबार आलिया बिलालपुर शरीफ आप फरमा रहे हैं। दोस्तान गिरामी, महफिल पाक का आगाज़ सिलसिला आलिया नक्शबंदिया मुजद्ददिया के मामूल के मुताबिक ख़त्म ख़ाजगान से होगा। ख़त्म ख़ाजगान शरीफ अल्लाह ताला के मुख्तलिफ अस्माए गिरामी और कुरानी आयात का मजमुआ है। जो भी कलिमात ये बात पढ़ाए जाएँ वो सुनकर समझ कर बुलंद आवाज़ से पढ़े। सभी अहबाब हाथों को उठाकर सूरत फातिहा पढ़िए। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तकीम, सिरातल लज़ीना अनअमता अलैहिम, गैरिल मग़दूबि अलैहिम वलद्दालीन, आमीन। हक़्क़ा दुरूद पाक सल्लल्लाहु अलैहि हबीबिही मुहम्मद व आलिहि व सल्लम, सल्लल्लाहु अलैहि
حبيبه محمد وآله وصحبه وسلم صلى الله على حبيبه محمد وآله وصحبه وسلم صلى الله على حبيبه محمد وآله وصحبه وسلم حق سورة ألم نشرح بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب حق سورة إخلاص پڑھو بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ہاتھ اٹھا کر سورۃ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین حق درود پاک صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحبہ وسلم حق کا آیت کریمہ سے پڑھو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین حق درود پاک صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحبہ وسلم حق کا کلمہ طیبہ کا ذکر لا الہ الا اللہ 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 محمد رسول اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا یا اللہ یا اللہ یا عزیزو یا عزیزو یا ودودو یا ودودو یا کریمو یا کریمو یا وہابو یا وہابو یا حیو یا قیوم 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 حقا حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر اللہم یا قاضی الحاجات یا قاضی الحاجات یا دافع البلیات یا دافع
البليات يا حل المشكلات يا حل المشكلات يا كافي المهمات يا كافي المهمات يا شافي الأمراض يا شافي الأمراض يا منزل البركات يا منزل البركات يا مسبب الأسباب يا مسبب الأسباب يا رافع الدرجات يا رافع الدرجات يا مجيب الدعوات يا مجيب الدعوات يا أمان الخائفين يا أمان الخائفين يا خير الناصرين يا خير الناصرين يا دليل المتحيرين يا دليل المتحيرين حقا يا غياث المستغيثين اغثنا يا غياث المستغيثين اغثنا يا مفرح المحزونين يا مفرح المحزونين رب إني مغلوب فانتصر رب إني مغلوب فانتصر حقا يا الله يا رحمن يا رحيم يا أرحم الراحمين يا الله يا رحمن يا رحيم يا أرحم الراحمين سوئم کلمہ تمری سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم حقا اللہم استرنی بسترک الجمیل اللهم استرني بسترك درود الجميل پاک صلی اللہ علیہ حبیب محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ حبیب محمد وآلہ وصحبہ وسلم وعلى حبيبي محمد وآله وسلم آمین وسلم اللہم آمین الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللہم آمین اے مولا کریم اس ختم خاجان تصواب حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت ہدیتاً توفتاً نائداً ان اکراماً پیش کی دجاندہ آپ دی فیض میل انبیاء شہداء صالحین نقش بندیاء سور وردیاء چشتیاں قادریاں ویسیاں خاندان دے بزرگت ارون کو چاہیں مولا کریم بالخصوص تصواب میرے حضور جمال نقش بند الحاج خواجہ پیر بشیرہ نقش بندی رحمت اللہ علیہ وآلہ کو چاہیں میرے حضور کی ولایہ عالم الخواجہ محمد علی رحمت اللہ علیہ وآلہ کو چاہیں حضور شیخ الاسلام والمسلمین غوث العالمین حضرت غوث بہاؤدین فکریہ ملتانی رحمت اللہ علیہ وآلہ کو چاہیں رسول اکتاب حضرت شارف نے عالم نوری حضوری رحمت اللہ علیہ وآلہ کو چاہیں حضور سید جلال الدین شیر شاہ بخاری رحمت اللہ علیہ وآلہ کو چاہیں میرے حضور قیوم پنجم خواجہ محمد معصوم رحمت اللہ علیہ وآلہ کو چاہیں جمیل مومنین جمیل مومنات جمیل مسلمین جمیل مسلمات ہر مسلمان مرد جنور جو ہون کے تمام بیروان اللہ آمین مولا کریم صبر کرنا ساڑی کلی مشکلات آسان فرمائی سانو غیران دے دروازے تو ہٹا کے اپنے دروازے تے کھڑا رکھی آمین اس وسیس علاقے دے حال تے رحم فرما اتو دے لوکانوں نیک بڑھائی آپس جی اتفاق اتحاد دے باغ نصیب فرمائی سننا فإنك خير الناصرين وافتح لنا فإنك خير الفاتحين وحافظنا فإنك خير الحافظين وارحمنا فإنك خير الراحمين واهدنا ونجينا من القوم الظالمين وصلى الله تعالى على حبيبه خير خلقه محمد وآله وصحبه أجمعين. تمام دوست تھوڑی دیر کے لیے آنکھیں بند کریں.